وسلم تلك لجنات يدخل إليها أبي العاص ابن الربيعة ورساك أنال ويطلب من النبي أن يتقدم إليها نبي يقال يا جبات اندم يفلقنا للسم اندي أسردولت فقال النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم قالوا فقالوا أن تأيقاتها فإن أدنت أزوجك إياها تقبلت السوان درهالو اسمع أدمت النبي يقول أستأذنها النبي صلى الله عليه وسلم فقالوا أن تأيقاتها له قالوا لا يريد النبي أن يجبر ابنته النبي لجاتشو السوان نتاقب مسجد ألفلقم لا يجوز لك شرعا أن تجبر ابنتك أنت لجيهن أسجده أن تدرات شريعة أو أي فقد الله ممن لا تطيق كم ما تفلقوا سوقار لا يجوز لك إلا إذا رأيت أن في اسكالا يدرس لتسجدات أي فقد اللهم كزيه لجقار قابتش مفصموا ضررا في دينها هذه ولا تشجري ميامت أمهنون اسكالا يدرس ضررا في فأكيد عقيدتها ولا تشجري ميامت أمهنون فيحق لك أن ይህን تتدخل ካየህ በመሃል ልትገባ ይገባል لأنه صاحب دين لكن ليس ዲኑን معه በደንብ የያዘ ሰው ነው ነገር ግን በእጁ ገንዘብ የለውም وتجبر ابنتك على ألا تتزوجه لا ልጅህ يجوز ልታገባ ትከለክላታለህ ይሄ ላንተ አይበቃልህ يأتي رجل ፋሲቅ فاسق የሆነ ሰው ሊያገባት ይመጣል يشرب الخمر መጠጥ ይጠጣል وابنتك ልጅህ تريد እሱን ማግባት ትፈልጋለች يحق لك أن تقف كولي أمرها ልታስቆማት ይገባል ልትከለክላት ኃላፊነት አለብህ لكن أن يأتي لها شاب مسكين ነገር ግን صالح መልካም የሆነ ልጅ ሊያገባት ይመጣል ደግ የሆነ شاب يريد العفاف يريد ክብር الزواج የሚፈልግ ወጣት ነው ጋብቻን የሚፈልግ والله لأنه ليس ابن قبيلة ነገር ግን እሱ የቀያችን ሰው አይደለም ليس من نسبنا ከጎሳችን ውስጥም አይደለም نحن أصحاب مال وتجارات ገንዘብ ያለው አይደለም ንግድም ሀብትም ያለው አይደለም وهذا رجل ግን እሱ مسكين መልካም የሆነ ሰው ነው وهي تريد እሷ ልታገባው ትፈልጋለች لا يجوز لك أن تجبرها እዚህ على ላይ አንተ ልትከለክላት አይበቃልህም النبي صلى الله عليه وسلم قال ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፍቃዷን እጠይቃታለሁ አሉ فذهب النبي صلى الله عليه وسلم إلى ነብዩ زينب ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ዘይነብ ጋር ሄዱ قال إن أبا العاص يريد አበል አስ الزواج ሊያገባሽ ይፈልጋል يريد الزواج منك አንቺን ለትዳር ይፈልግሻል አሏት فلم تجب لكنها ضحكت አልመለሰችም ነገር ግን ሳቀች واحمر وجهها ፊቷ ቀላ وكان سكوت المرأة يومها ያኔ እሷ ዝም ማለቷን ወዳለች أنها تريد ማግባት الزواج ትፈልጋለች فتزوجت አገባች لكن ነገር ግን كم من الناس من ጉዳዩ يتزوجون ከማግባት ላይ ብቻ አይደለም القضية هي ما بعد الزواج ካገባህ በኋላም ነው حينما تبدأ ፈተና الفتن መሞከር ሲጀምርህ وتبدأ الاختبارات መፈተን ትጀምራለህ وتبدأ المشاكل ችግር ይጀምርሃል أما عن الزواج ለማግባት ብቻ ከሆነማ فكل الرجال يريدون ሁሉም الزواج ወንድ ማግባት ይፈልጋል لكن ليس كل الرجال ነገር ግን أوفياء ሁሉም ወንዶች ታማኝ አይደሉም كل النساء يريدن الزواج ሁሉም ሴቶች ማግባት ይፈልጋሉ ولكن ነገር ግን ليس كل النساء ሁሉም ሴቶች يضحين من أجل ለባሎቻቸው أزواجهن መስዋዕትን መክፈል አይችሉም الآن بدأت አሁን የፈተና ጊዜ ጀመረ مرحلة صعبة تزوجها አገባት فبدأت مرحلة صعبة የፈተና ጊዜ ጀመረ بعث النبي ነብዩ ተላኩ زواج زينب من أبي ዘይነብ العاص አበል አስን ያገባችው كان قبل بعثة ነብዩ النبي ከመላካቸው በፊት ነበር الآن بعث النبي አሁን ነብዩ ተላኩ فدخل أبي አበል العاص አስ ወደ على زينب ዘይነብ መጣ فقالت له يا أبا ለሱ العاص አለችው አንተ አበል አስ إن الله አላህ قد بعث أبي نبيا አባቴን ነብይ አድርጎ ልኮታል إن الله አላህ قد بعث أبي نبيا አባቴን ነብይ አድርጎ ልኮታል وأنا لا أكذب أبي እኔ أبدا ደግሞ መቼም አባቴን ውሸት አልለውም Residue on dishes. Add finish rinsing. It acts after detergent to disperse water drops. أعذرتي ለኔ ይቅር ትይኛለሽ قالت بما أعذرك يا አለች أبي العاص ለምንድን ነው ይቅር የምልህ አንተ አበል አስ قال أخشى أنني إذا እኔ أسلمت ከሰለምኩ ያስፈራኛል قال عني أهل قريش أنني أسلمت የቁረሽ ሰዎች እኔን ለሚስቱ ብሎ ሰለመ ይሉኛል فهو ما رضي ይህን ደግሞ እኔ አልፈልገውም قال أخشى أن يقال غير دين ለሚስቱ ብሎ ሃይማኖቱን ቀየረ መባልን እፈራለሁ فهل عذرتي ለኔ ይቅር ትይኛለሽ إلى المرأة التي እሷ ይህንን በጽናት ታገሰች لكنها تريد أن ነገር تضحي ግን መታገስ መፈለጓ لأمر ستعرفه ወደፊት ለምታውቀው ነገር ነው قالت አለችው يا أبا العاص አንተ አበል አስ وإن لم أعذرك أنا እኔ فمن ይቅር سيعذرك ካላልኩህ ማን ይቅር ይልሃል يا أبا العاص አንተ አበል አስ إن لم أعذرك أنا እኔ ይቅር ካላልኩህ ማን ይቅር ይልሃል الآن بعدها ከዛ በኋላ መስለም አልፈለግም رفض أن يسلم قالت له هل لك أن تسلم قال ስለም አለችው መስለም አልፈልግም አላት جاء الآن موعد አሁን ሂጅራ الهجرة ጊዜ መጣ اختبار ثاني ሁለተኛው ፈተና بعد بعثة النبي وهو ነብዩ الهجرة ከተላኩ በኋላ ስደት ሆነ فذهب ዘይነብ ወደ ረሱሉላህ ሄደች وأذنت أن تبقى مع زوجها
በስደት ወቅት ከባሏ ጋር እንድትቆይ ያስፈቀደቻቸው። ثم اختبار ثالث ከዛ ሶስተኛው ፈተና جاء بعد ذلك ከዛ በኋላ የብድር ዘመቻ መጣ። وإذا أبي ያን العاص ጊዜ አበልአስ يقف في በግንባር مواجهة ተሰለፈ مع جيش ከቁረይሾች ጦር ጋር لقتال النبي صلى الله عليه ነቢዩ وسلم. ሰለላሁ ዐለይሂ ወሰለምን ለመፍታት أي اختبار هذا؟ ምን አይነት ፈተና ነው ይሄ? تزوجها قبل ከኢስላም الإسلام، በፊት አገባት፣ جاء الإسلام، እስልምና መጣ። جاء النبي صلى الله عليه وسلم ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዲስ በሆነ ዲን መጡ። طمس كل الجاهلية قبل በፊት ذلك، የነበረውን ጃሂልያ አጠፉ። والآن هو في معركة ليواجه النبي አሁን እሱ ነቢዩ ለመፋለም ዘመቻ ገብቷል። ከዛም በኋላ አልሰለመም። وإذا بزينب ያኔ تبكي، ዘይነብ ስታለቅስ وإذا بزينب تبكي ያኔ ዘይነብ ስታለቅስ ትላለች፣ ጌታዬ ሆይ እኔ እፈራለሁ أن أفقد أبي أو أن ييتم አባቴን ولدي. እንዳላጣው ወይ ልጆቼ የቲም እንዳይሆኑ። ثم رفعت يديها إلى السماء، ከዛም እጇን ወደ ላይ አንስታ አለች፣ اللهم انصر ጌታዬ أبي، አባቴን አሸናፊ አድርገው ባሌንም ጠብቀው። اللهم انصر أبي. ጌታዬ አባቴን አሸናፊ አድርገው ባሌንም ጠብቀው። وإذا بعدما تنتهي المعركة ጦርነቱ ካበቃ በኋላ وإذا بأبي العاص يؤسر አበልአስ ወደ አላህ መልእክተኛ ምርኮኛ ሆኖ መጣ። أي اختبارات ምን هذه؟ አይነት ፈተና ነው ይሄ? ምን አይነት ፈተና! أسر زوجها ባሏ عند በአላህ መልእክተኛ ምርኮኛ ሆነ። ماذا صنعت؟ قالت كافر، قالت ምን አደረገች? ካፊር ነው አለች፣ እተዋዋለሁ አለች። وإذا بها تبحث عن شيء እሷ لتفتدي ያኔ به የሆነ ነገር العاص. ትፈልጋለች ለአበልአስ ሂዲያ ለመስጠት። وكان معروف ይዛኔ يومها ይታወቃል أنهم كانوا ምርኮኞች يفتدون ካሳ ይከፍሉ الأسرى، ነበር። أي أنهم كانوا يضعوا شيئا የሆነ ነገር ይሰጣሉ፣ የሆነ ነገር ያቀርባሉ፣ فيفتدوا به በሱ الأسرى. ምርኮኛውን ያስለቅቃሉ። فأرادت አሁን الآن ዘይነብ ፈለገች أن تفتدي ለባሏ بزوجها أبي العاص، አበልአስ ካሳ ለመክፈል فأرادت أن تبحث وأن ፈለገች። تبحث አሰሰች አሰሰች። فما وجدت إلا عقد የኸድጃ قديم አምባር بخديجة. ከሆነ ውጭ ሌላ አላገኘችም። فأخذت العقد وأرسلته إلى رسول አምባሩን الله. ያዘችና ወደ አላህ መልክተኛ አበልአስን ለማስለቀቅ ካሳ ላከች። فلما مر عليه አምባሩ ወደ እሳቸው ሲደርስ نظر إليه ወደ እሱ ተመለከቱ። وقال والله إن هذا عقد خديجة، በአላህ ይሁንብኝ ይሄ የኸድጃ አምባር መሆኑን አውቃለሁ። والله هذا عقد በአላህ خديجة. ይሁንብኝ ይሄ የኸድጃ አምባር ነው፣ أنا أعرف እኔ ያውቀዋለሁ። من الذي أرسله. ማን ነው የላከው? قالوا أرسلته ዘይነብ ናት የላከችው አሉ። أرسلته ዘይነብ زينب ናት የላከችው لتفتدي بأبي العاص. ለአበልአስ ካሳ ለመክፈል። فطلب النبي من الصحابة أن يفدوه ነቢዩም ከሰሃቦች የሚከፍልለት ፈለጉና ምርኮኛውን ለቀቁት። فأطلقوا سراحه. ምርኮኛውን ለቀቁት። ثم أخذ النبي العقد ከዛም ነቢዩ አምባሩን ያዙና ወደ እሱ ይመለከታሉ። وهو يعيد ذكريات خديجة. አምባሩ የኸድጃን ትዝታ ያስታውሳቸዋል። أرسله مع أحد الصحابة وقال አንዱን له ሶሃባ እንዲህ ብለው ላኩት፣ أعطه لزينب وقل ለዘይነብ لها ስጣትና ብለህ ንገራት፣ إن أباك يقول አባትሽ لك ላንቺ ይልሻል፣ لا تفرطي بعقد በኸድጃ አምባር ድንበርን አትለፊ። بعدها جاءت ከዛ በኋላ ትእዛዙ መጣ لرسول الله، ለአላህ መልእክተኛ። وهنا الاختبار በጣም الأعظم ትልቁ ፈተና أن يفرق بين المسلم ሙስሊሞችና والكافر. ካፍሮች እንዲነጣጠሉ የሚያዝ። إذن لابد أن ያኔ يفرق. መለየቱ ግድ ሆነ። وإذا كان الأمر ትእዛዙ ከአላህ ሲሆን فلا بد أن يطبق في بيت النبي قبل ከሌላው أن ቀድሞ يطبق. በነቢዩ ቤት ተፈጻሚ መሆን አለበት። حتى ولو كان زوج البنت ትዳሩ الكبرى የነቢዩ لرسول الله. ትልቋ ልጅ ዘይነብ ቢሆን እንኳ قال يا أبا العاص إني أريد አንተ አበልአስ እኔ ላወራህ እፈልጋለሁ አሉት። قال يا أبا العاص አንተ አበልአስ አሉት፣ إن الله قد أمرني أن أفرق بين አላህ المسلم والكافر، ካፍሮችንና ሙስሊሞችን እንድለያይ አዞኛል። فهلا رددت علي ልጅ ابنتي؟ ለኔ አትመልስልኝም? رد علي ልጅ ابنتي. ለኔ መልስልኝ። قال أرد. እመልሳታለሁ አለ። فعاد ተመለሰ أبي العاص አበልአስ إلى زينب ዘይነብ ጋር። قال يا زينب አንቺ ዘይነብ አላት፣ أريد منك الرحيل እንድትሄጂ ይፈልጋለሁ إلى بيت والدك يا ወደ رسول الله. ቤተሰቦችህ ወደ ረሱሉላህ። قالت وما ذاك يا أبا؟ አለችው፣ ምን ነካ አንተ አበልአስ? قال يا زينب አንቺ ዘይነብ አላት፣ إن الله قد أمر نبيك أن يفرق بين المسلم. አላህ ነቢይሽን ካፊርና ሙስሊምን እንዲለያይ አዞታል። فقالت له يا أبا ለሱ العاص አለችው፣ አንተ አበልአስ هلا أسلمت؟ እስልምናን አትቀበልም? تخيل معي 20 سنة
አስቡት 20 ዓመት ታግሳለች صابرة على أمل أن እንዲሰልም ስትጥር አሳልፋለች 20 سنة صابرة 20 ዓመት ከካፊር ጋር ታግሳለች على أمل أن يسلم أبي العاص አበልአስ እንዲሰልም እየፈለገች حتى لما نزل النص ትዕዛዙ ወርዶ እንኳን الصريح أن يفرق بين المسلم والكافر ካፊርና ሙስሊም የሚለየው ما زالت تحاول ተስፋ አልቆረጠችም لعلها محاولة أخيرة ለመጨረሻ ጊዜ ሞከረች قال يا أبا العاص هل አለችው አንተ አበልአስ እስልምናን አትቀበልም قال لها لا أسلم አልሰልምም አላት አልሰልምም አላት ተመለሰች فعادت إلى بيتي ወደ አባቷ ቤት ተመለሰች إلى رسول الله صلى الله ወደ عليه وسلم አላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም هل انقطع الأمر አሁን ነገሩ ተቋጭ እንዴ تخيل معي أنها بقيت አስቡት እሷ 6 ዓመት ቆየች يتقدم لخطبتها وجهاء እሷን ለማግባት ትልልቅ ሱሐቦች ይመጣሉ وهي እሷ تطلب ትመልሳቸዋለች على أمل أن أبي العاص يوما አንድ ቀን سيسلم አበልአስ ሰልሞ ይመጣል በማለት تخيل معي وجهاء አስቡት ትልልቅ ሱሐቦች يريدون خطبتها እሷን ሊያገቧት ይፈልጋሉ وهي تقول لا እሷ አይሆንም ትላለች ጥረት ስታደርግ أنه قد يعود يوم እሱ አንድ ቀን ሰልሞ ወደ እሷ እንዲመጣ تمر الأيام ቀናቶች አለፉ تلو الأيام አንድ ቀን ታዲያ وإذا بأبي العاص يعود إلى النبي አበልአስ فجرا ወደ ነብዩ በጠዋት መጣና ويدخل على رسول الله صلى الله ወደ عليه ረሱሉላህ وسلم ሰለላሁ ዐለይሂ ወሰለም ገባ ويقول يا محمد ይላል አንተ ሙሐመድ أشهد أن لا إله إلا ከአላህ الله ሌላ የሚገዙት አምላክ እንደሌለ መሰክራለሁ وأشهد أنك رسول الله አንተም የአላህ መልእክተኛ መሆንህን መሰክራለሁ ثم قال ከዛም አለ يا رسول አንተ الله የአላህ መልእክተኛ ሆይ هلا رددت إلي زينب ዘይነብን ወደ እኔ አትመልሱልኝም هلا رددت إلي زينب ዘይነብን ወደ እኔ አትመልሱልኝም اقرأوا عن قصص الحب ما ስለ شئتم ፍቅር ታሪክ የተጻፈ የፈለጋችሁትን አንብቡ لن تجدوا أعظم من قصص حب ከሱሐቦች الصحابة ፍቅር ታሪክ የበለጠን አታገኙ لن تجدوا أعظم من قصة حب ነቢዩ النبي ለኸዲጃ ከነበራቸው የፍቅር ታሪክ የበለጠን አታገኙም حدثوا أولادكم أن هذا الحب ስለዚህ ፍቅር ለልጆቻችሁ ንገሯቸው لا تعلموهم حب الإيمان የዛሬውን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الجامعات የኮሌጅን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الإنترنت የኢንተርኔትን ፍቅር አታስተምሯቸው لا تعلموهم حب الشوارع የመንገድን ፍቅር አታስተምሯቸው علموهم أن هذا الحب የሐላልን ፍቅር አሳውቋቸው هذا هو الحب الذي لا ያ يدوم በእርግጥ ዘውታሪ ያልሆነ ፍቅር ነው إذا أردتم أن تقرأوا على أبنائكم قصص ለልጆቻችሁ የወዲታን የፍቅር ታሪክ ማንበብ ከፈለጋችሁ فاقرأوا عليهم قصص هؤلاء العلماء የእነዚህን ታላላቅ ታሪክ አንብቡላቸው 6 سنوات تنظر 6 ዓመት ሙሉ ተመልሱ ነበር أن يتقدم إليها الصحابة ትልልቅ ሰሃባዎች እሷን ሊያገቡ እየመጡ እንኳን وهي تنتظر كافرا يسلم እሷ ግን ካፊሩን ይሰልማል ብላ ትጠብቃለች ወደ እሷ እንዲመለስ أي حب هذا ምን አይነት ፍቅር ነው ይሄ أي حب ምን هذا አይነት ፍቅር ነው ይሄ فعادت زينب زوجها በመጨረሻም ዘይነብ ወደ አበልአስ ሚስት ሆና ተመለሰች አኺራ ቲዩብ እስላማዊ ቻናል